بندہ 250 روپیہ بھر کے پیپسی گھندے یا کوک گھندے، 10 روپے رکھیسی جو ڈرنک کارنر والا۔ یعنی جتھوں اساں پیپسی یا کوک گھدی ہے، 10 روپے رکھیسی، 20 روپے نفعے دے جو دکان والا، 10، 20 روپے گھن ویسی گودام والا، 10، 20 روپے گھن ویسی کرائے بھاڑے والا، 10، 20 روپے گھن ویسی پاکستان غریب ملک ٹیکس نہیں بھردے۔ آخر ساݙے 250 وچوں 150، 175، 125 کافر کوں ویندا تاں پئے۔ تے جے ویلے اسرائیل ہوں ساݙے پیسے نال گولے منگوا سٹیسی فلسطین تے، تے ساݙے بھراواں کوں جے ویلے پتہ لڳسی جو گولے سٹن اسرائیل تے پیسہ ݙتے پاکستان دے مسلمانیں، پچھے ساݙے بھراواں دی دھاڑ نکلسی۔ او آکھسن سئیں کہ جیڑھا کم ہا یار رقیباں دا او سڄݨ کریندے رہ ڳئے، کہ جینکوں اپݨا سمجھ کے حال ݙتے میݙی پاڑ پٹیندے رہ ڳئے۔ لا تیلی میلی جھوپڑی کوں ہتھ پیر سکیندے رہ ڳئے۔ او شاکر بدلے پاݨی دے پٹرول سٹیندے۔